भी तिलावत के लिए तशरीफ़ लाते हैं मोहतरम जनाब कारी अल-मुकरी कारी हंज़ला शाहीन हफ़िज़हुल्लाह ताला, जो कि पीपल्स कॉलोनी फ़दा मस्जिद के मुदर्रिस हैं, बेहतरीन कुरान मजीद की तिलावत करने वाले हैं। अगर आप तिलावत सुनने के लिए तैयार हैं तो बुलंद आवाज़ से कहें सुब्हान अल्लाह। बस इनके साथ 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 देंगे तो बड़ा अच्छा इंशाअल्लाह पढ़ेंगे। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا. خالدين فيها لا يبغون عنها حولا. إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا. خالدين فيها لا يبغون عنها حولا. إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا خالدين فيها لا يبغون عنها حولا. خالدين فيها لا يبغون عنها حولا.
لنفد البحر قبل أن تنفد كلمات ربي ولو جئنا بمثله. قل لو كان البحر مدادا لكلمات ربي لنفد البحر قبل أن تنفد كلمات ربي ولو جئنا بمثله مددا. قل إنما أنا بشر مثلكم يوحى إلي أنما إلهكم إله واحد. قل إنما أنا بشر مثلكم يوحى إلي أنما إلهكم إله واحد. فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا. فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا
بربه أحدا. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك. ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا. إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب.